السلام علیکم، چینل سرائیکی ٻول سٹوڈیو دی طرفوں دعا، سلام، محبتاں۔ دبئی رولا مال تے آئے ودے ہیں، سنگتی ساݙا گھر دو ویندا پئے، اوکوں شاپنگ کراوݨ آئے ودے ہیں۔ آجا، آجا بھائی، آجا بھائی، لے لو بھائی، لے لو بھائی، آفر ہے بھائی، آفر، آفر، آجا بھائی۔ جیڑھا ماحول ہوسی، کوشش کریسوں تہاکوں ݙکھالݨ دی۔ ہاں ہاں، پکا ڈاکٹر لڳدا ہݨ۔ ہم کو ابھی چاہیے کمبل۔ ابھی چاہیے۔ فوٹو کا ہی کر گئے۔ یہ کتنے کلو والا ہے؟ یہ ہے کہ 7 کلو والا۔ 7 کلو والا نہیں چاہیے، 12 والا دکھاؤ، 14 والا دکھاؤ۔ Out tears of sorrow, lacking all emotion, staring. اور تے بال کھڑ تیری ہک یادگار ویڈیو تھی ویسی، ماسک قدرا جھکا کر کھڑا۔ Final gates to open. بھیا، 41 سائز دکھانا۔ A new tomorrow, moving with the motion, following the light that sets me free. السلام علیکم، کیا حال ہے سنگت؟ ٹھیک ہو، خوش ہو؟ ادا درے سنگت آہدی ہے جو بھائی دبئی بٹوئے ݙاڈھے ٹکردن، اے بٹویاں دی دکان ہے، تساں ݙیکھ سڳدے ہو اتھوں کیڑھا بٹوا ݙاڈھا ہے۔ ہک ہک وی بندہ ݙکھالے، کوئی وی بٹوا اتھاں ݙاڈھا نہیں ٹکردا۔ ڈھیر سنگت آہدی ہے جو بھائی بٹوئے دبئی ݙاڈھے ٹکردن، لیکن جیڑھے پاکستان بٹوئے ٹکردن، ساکوں تاں اوہے خوش آمدن۔ تساں تاں فرمائشاں اتھیں پاکستان ٻہہ کے کریندے آؤ۔